Salam alaikum wa rahmatullah. في هذه الفيديو غادي نشوفوا لو ديسكور ديريكت et لو ديسكور انديريكت. غنشوفوا كيفاش نحولوا لا فراز من ديسكور ديريكت للديسكور انديريكت. حنا غادي نبداو في هذه الفيديو بلا فراز ديكلاراتيف، ولي فيديو اللي جايين غيكونوا مخصصين لا فراز انتروغاتيف ولا فراز امبيراتيف. حاولوا تركزوا معايا مزيان وتنتبهوا وتصبروا، لان هذا الدرس كيحتاج للصبر والانتباه. Alors, نعرفوا شكون هو بعدا le discours direct. Alors, on rapporte les paroles d'une personne telles qu'elles ont été prononcées sans aucune modification. يعني le discours direct هي كان rapporte les paroles d'une personne كنجيب الكلام ديال شخص telles qu'elles ont été prononcées كيما نطقهم sans aucune modification بدون ما كنغير فيهم حتى حاجة, comme si la personne s'exprimait devant nous بحال داك الشخص كيتكلم قدامنا. C'est un discours direct كتسمى discours direct ou bien rapporté directement. يعني فاش كنجيب الكلام ديال شي شخص كيما قالو كيما نطقو هذا كيتسمى لو discours direct. نعطي واحد ليكزامبل. Alors l'enfant dit, طفل قال شنو قال هنايا؟ Je rendrai visite à ma grand-mère demain. Je rendrai visite à ma grand-mère demain. فاش جبت لكم دابا انا شنو قال هاد لونفون، جبت لكم الكلام ديالو دون مانيير ديريكت، جبت لكم الكلام ديالو بطريقه مباشره كما قالوا. يعني هاد جو راه كتعود على هاد لونفون ماشي عليا انا. Alors, باش كنعرفوا لو ديسكور ديريكت. Alors cette phrase est au discours direct car il y a les deux points. Donc discours direct ممكن كنلقاو les deux points كيكونوا les guillemets. On peut trouver également les tirets, ممكن في بلاصة deux points guillemets ممكن نلقى عارضة parfois في les dialogues كيبدا tiré وهذا كيكون discours direct. Le verbe dire هذا اللي بالزرق s'appelle un verbe introducteur. هذا الفيرب ديال قال صرح أجاب أضاف كيسموا les verbes introducteurs ou bien les verbes de parole. Il existe plusieurs verbes introducteurs comme كاين بزاف ديال les verbes introducteurs. كاين dire ولكن كاين affirmer, annoncer, répondre, ajouter, etc. كاين بزاف ديال les verbes introducteurs. دابا غنشوفوا comment transformer une phrase du discours direct au discours indirect. كيفاش نحول la phrase déclarative du discours direct au discours indirect. Alors ناخذوا هذا l'exemple. L'enfant dit Je rendrai visite à ma grand-mère demain. هاد la phrase في discours direct غنردوها دابا discours indirect. La phrase discours indirect هي l'enfant dit que il rendra visite à sa grand-mère demain. هنا نشوفوا دابا التغييرات كيفاش دزت من هاد la phrase discours direct discours indirect. Alors la première chose هاد الشيء اللي خارج لي غيومي اللي برا لي غيومي ما كيتبدلش اطلاقا وبه كنبدا. يعني هاد لونفون دي ما غتبقى لونفون دي ما غنبدل والو. مانتونون لي دو بوين لي غيومي ما غيبقاوش وغندير بلاصتهم كو. يعني لا فراز ديكلاراتيف كتولي واحد لا فراز انترودويت بار لا كونجونكسيون كو. دونك لونفون دي كو. دونك فيما بغيت نحول واحد لا فراز ديكلاراتيف من ديسكور ديريكت لديسكور انديريكت كندير le verbe introducteur مع le sujet ديالو هاد l'enfant dit ou la femme dit ou bien le père répondit ou bien etc. وكندير la conjonction que. Maintenant عندنا هاد جو. هنا فاش جبنا الكلام ديال داك الطفل مباشرة درنا جو، ولكن دابا فاش غنجيب الكلام ديالو بطريقة غير مباشرة ما يبقاش جو انا غيولي il هو غتولي جو تولي il. Je rendrai هذا في الفيتور je rendrai tu rendras il rendra. يعني هنا غتبدلوا لي التيرمينيزون ديال الفيتور حيت بدلنا لو سوجي. ensuite فاش جبنا الكلام ديال داك الطفل كما قالوا هو كان كيتكلم على الجده ديالو سا غران مير. دونك هنا ما بقاش ما غتولي سا. لا ديرنيير شوز هي هاد لي غيومي اللي كيختفيو ما كتبقاش لي غيومي ولكن كتولي لا فراز بواحد لو بوين فينال. دونك فاش كنبغي ندوز من ديسكور ديريكت لديسكور انديريكت شنو كندير؟ هاد لي دو بوين لي غيومي كيمشيو وكندير بلاصتهم que. كنبدل لي برونون بيرسونيل je devient il, nous devient il avec s, ma devient ça, etc. حنا غنشوفوا هاد لي شونجمون. Alors, pour transformer une phrase déclarative au discours indirect, la phrase déclarative devient complétive introduite par que. حنا شفنا اننا من بعد le verbe introducteur كنديرو que. Les tirets
où les deux points ou les guillemets disparaissent. Donc les tirets, les deux points, les guillemets كيختفيو كنحيدهم. On change souvent كنبدلو غالبا les pronoms personnels, les pronoms possessifs, les adjectifs possessifs, etc. Exemple, je كتولي il ou la elle إلا كنا كنتكلموا على مؤنث, mon devient son, ma devient sa, mes devient ses, le mien devient le sien, le tien devient le sien, etc. Attention, هنا فين خاصنا نردوا البال, quand le verbe introducteur est au passé, on change aussi les temps des verbes, les indicateurs de temps et les indicateurs de lieu. حنا غنشوف واحد l'exemple اللي كيكون فيه le verbe introducteur في الباسي. هذه أصعب حاجة فاش كيكون le verbe introducteur في الباسي. دونك فاش كيكون عندي le verbe introducteur présent كتكون لا فراس سهله كيما شفنا في هذا ليكزومبل. نعاودو شفنا ان لونفون دي جو روندري فيزيت ا ما غران-مير دومان, قلنا ان كنخلي لو فيرب انترودكتور ما كيتبدلش, كندير لا كونجونكسيون كو جو دوفيان il, ما دوفيان ça et la disparition des guillemets. هنا حيت عندي لو فيرب انترودكتور في البريزون دو l'indicatif, شوف معايا هاد لو فيرب جو روندري في الفيتور, il rendra بقى في الفيتور ما بدلش لا كونجوغيزون ما بدلتهاش. demain اللي هو واحد لانديكاتور دو طون بقى demain هو. دابا غنشوفو الا كان عندي هاد لو فيرب انترودكتور دير في الباسي غتبدل لي لا كونجوغيزون, لو طون ديال لو فيرب غيتبدل و لانديكاتور دو طون demain غيتبدل. alors دابا ناخدو الاكزومبل ديال لا فراز لو فيرب انترودكتور au passé. Alors, l'enfant a dit, هنا غنبدلو le verbe introducteur. هنا عندنا a dit في الباسي, ما كيهمنيش واش passé composé imparfait passé simple. المهم هاد le verbe introducteur فاش كيكون في الباسي هنا le verbe لي entre guillemets le temps ديالو كيتبدل. هاد demain, après demain, les indicateurs de temps. أنا غادي نعطيكم les indicateurs de temps اللي غيتبدلو تقريبا كاملين. ça y est. alors دابا نشوفو في هاد الحالة نشوفو التغييرات اللي غيوقعو. راه لا ميم فراز نفس الجملة, غير هنا كيما قلنا دير في البريزون, هنا دير في الباسي. الوغ لا فراز كيفاش غتولي لونفون ا دي, قلنا هادشي اللي خارج لي غيومي ما كيتبدلش, ما عمرك تبدلي هاد لو فيرب. لونفون ا دي كو كيما درنا هنا في لا فراز الاولى نديرو كو جو دوفيان il, ما دوفيان ça, وغنحيد لي غيومي. ولكن دابا شوف معايا هنايا جو روندري, هذا الفيتور غتولي لي il rendrait a été, هذا لو كونديسيونيل بريزون, يعني الفيتور كيولي لي كونديسيونيل بريزون. امتى كيكون هاد التغيير ديال لو طون دو كونجوغيزون؟ فاش كيكون عندي لو فيرب انترودكتور في الباسي. شوف معايا دومان ما بقاتش دومان هنا كيما في هاد لا بروميير فراز, ولات لي لو لون دومان. يعني امتى كيكون هاد التغييرات ديال لو طون دي فيرب و بيان هاد لي زانديكاتور, هاد مؤشرات الزمن, فاش كيكون عندي لو فيرب انترودكتور في الباسي. كيما شفتوا دونك عقلوا على هاد التغييرات. هاد التغييرات اللي تزادوا جداد بالاحمر يعني الفيتور ولا لنا كونديسيونيل بريزون, دوما ولات لو دوما. دابا غنشوفوا هاد لي شونجمون كيف ديال لو طون ديال لي فيرب لا كونجوغيزون. يعني فاش كيكون عندي لو فيرب انترودكتور في الباسي كيفاش كنبدل لو طون ديال لو فيرب. دونك الفيرب الا كان عندي في البريزون كيولي لي امبارفي, البريزون كيولي imparfait. الفيتور كيولي conditionnel présent كيما l'exemple اللي شفنا دابا. futur antérieur كيولي لي conditionnel passé. passé composé ou le passé simple كيولي لي بجوج كيوليو plus que parfait. هاد لي changements كيما قلنا كيداروا الا كان le verbe introducteur est un temps du passé, كان في le passé composé, l'imparfait ou bien passé simple. exemple, حنا ديجا عطينا l'exemple, شفنا ان هاد لو فيرب جو روندري في الفيتور, وهنا ولا لي il rendrait RAIT لو كونديسيونيل بريزون. دابا نشوفوا لي شونجمون دي انديكاتور دو طون, هادوك المؤشرات ديال الزمن كيفاش كنبدلوهم. aujourd'hui كتولي لي ce jour là, hier كتولي la veille, demain le lendemain, après-demain le surlendemain, avant-hier, l'avant-veille. Maintenant, en ce moment-là, cette semaine, كتولي cette semaine-là, وهكا دواليك هاد cette semaine-là ممكن نبدلها ce mois-là, cette année,
cette année-là, etc. La semaine dernière, كتولي لي la semaine précédente. يعني le mois dernier كيولي le mois précédent. L'année dernière كتولي l'année précédente. L'année dernière كما هي l'année précédente. La semaine prochaine كتولي لي la semaine suivante. Le mois prochain, le mois suivant. L'année prochaine, l'année suivante. Le mois prochain, le mois suivant. Dans 2 jours, من هنا اليومين كتولي لنا 2 jours plus tard. Dans 2 mois, 2 mois plus tard. Dans 2 années, ou bien 2 ans, 2 ans plus tard. Dans une semaine plus tard. بالنسبة les indicateurs de lieu, ici كتولي لنا là. نتمنى أن الدرس يكون مفيد ويكونوا فهمتوه. كان شي سؤال مرحبا، فمستعد أنا ندير فيديو آخر نشرح فيه بعض الأمور اللي ما كانتش واضحة في هذا الفيديو الأول. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.